وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن مەئالىمۇس سۈننە ئەننەبەۋىيە، يەنى ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 77-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى پىترەت ئەھلى. بۇ پىترەت ئەھلى دېگەندىكى، يەنە پىترەت دېگەن نېمە دېگەندە، ھاپىز ئىبن كەسىر رەھىمەھۇللا پىترەتنى تونۇشتۇرۇپ، پىترەت دېگەن، مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالام بىلەن مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئوتتۇرىسىدىكى پەيغەمبەرلىكنىڭ ئۈزۈلۈپ قالغىنىغا ئوخشاش، ھەر قانداق بىر ئىككى پەيغەمبەر ئوتتۇرىسىدا ئۈزۈلۈپ قالغان مۇددەتنى پىترەت دەيمىز. مۇشۇ مۇددەتتە ياشىغان ئادەمنى پىترەت ئەھلى دەيمىز. يەنى بىر پەيغەمبەر دۇنيادىن كېتىپ، يەنە بىر پەيغەمبەر كەلگۈچى بولغان ئارىلىقتا ئۆتكەن ئادەملەرنى پىترەت ئەھلى دەيمىز دېگەن. بۇ ھەقتە بىز مۇشۇ ئەسۋەد ئىبن سەرىتىن رىۋايەت قىلىنغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن الأسود بن سري أن النبي صلى الله عليه وسلم قال: أربعة يوم القيامة، رجل أصم لا يسمع شيئا، ورجل أحمق، ورجل هرم، ورجل مات في فترة، ورجل مات في فترة، فأما الأصم فيقول: ربي لقد جاء الإسلام وما أسمع شيئا. وأما الأحمق فيقول: ربي لقد جاء الإسلام والصبيان يحذفونني بالبعر. وأما الهرم فيقول: ربي لقد جاء الإسلام وما أعقل شيئا. وأما الذي مات في الفترة فيقول: ربي ما أطاعني لك رسول، فيأخذ مواثيقهم ليطيعنه، فيرسل إليهم أن ادخلوا النار. قال: فوالذي نفس محمد بيده لو دخلوها لكانت عليهم بردا سلاما. ئەسۋەد ئىبن سەرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: تۆت تۈرلۈك ئادەم بار، يەنى قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن ھۆججەتلىشىدىغان تۆت تۈرلۈك ئادەم بار. بۇنىڭ بىرسى، يەنى ھېچ نەرسىنى ئاڭلىمايدىغان گاس ئادەم. ئىككىنچىسى، يەنى ئەقلى ئىشلىمەيدىغان دۆت، رەجۇلۇن ئەھمەق، يەنى مۇشۇ دۆت ئادەم. ئۈچىنچىسى، قېرىپ كەتكەن ئادەم. تۆتىنچىسى، مۇشۇ فەترەت مۇددىتىدە، يەنى بىز بايان دېگەندەك، مۇشۇ ئىككى پەيغەمبەرنىڭكى ئوتتۇرىسىدىكى پەيغەمبەرلىك ئۈزۈلگەن مۇددەتتە ياشاپ ئۆلگەن ئادەم. مۇشۇ تۆت تۈرلۈك ئادەم قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن شۇ ئۆزىگە كەلگەن ئازابنى چېكىندۈرۈش ئۈچۈن، ھېسابتىن قۇتۇلۇش ئۈچۈن ھۆججەتلىشىدۇ. ئەمدى گاس ئادەم نېمە دەيدۇ دېسە، گاس ئادەم مەسىلىسىگە كەلسەك، گاس ئادەم دەيدۇكى، ئەي رەببىم، ئەي پەرۋەردىگارىم، مەن ھېچ نەرسە ئاڭلىمايۋاتقان بىر ۋاقىتتا مەن گاس ھالەتتە ئىسلام كەلدى، دەيدۇ. ئىسلام كەلدى. ئەھمەق دەيدۇكى، ئەي رەببىم، مەن كىچىك بالىلار ماڭا مۇشۇنداق ھايۋانلارنىڭ تېزەكلىرىنى، تۆگىلەرنىڭ تېزەكلىرىنى ئېتىپ، مۇشۇنداق زاڭلى قىلىۋاتقان بىر مۇددەتتە ئىسلام كەلدى. يەنى مېنىڭ ئەقلىم تازا ئىشلىمەيدىغان بىر دەۋردە ئىسلام كەلدى. قېرى ئادەم دەيدۇكى، ئەي رەببىم، مەن بىرەر نەرسىنى چۈشىنەلمەيدىغان بىر ۋاقىتتا ئىسلام كەلدى. ئەمما پىترەت مۇددىتىدە ياشاپ ۋاپات تاپقان ئادەم دەيدۇكى، ئەي رەببىم، ماڭا ھېچقانداق پەيغەمبەر باقمىدى. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلاردىن ئاللا ئۆزىگە ئىتائەت قىلىشقا قارىتا چىن ئەھدىلەرنى ئالىدۇ. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا ئوتقا كىرىڭلار دەپ بۇيرۇيدىغان بىر ئەلچىنى ئۇلارغا ئەۋەتىدۇ. ياكى ئاللا ئۇلارغا ئوتقا كىرىڭلار دېگەن بىر بۇيرۇقنى ئەۋەتىدۇ ياكى بىر پەرىشتىنى ئەۋەتىدۇ. ئۇ پەرىشتە ئۇلارنى ئوتقا كىرىڭلار دەپ بۇيرۇق قىلىدىغان پەرىشتىنى ئەۋەتىدۇ ياكى ئاللا ئۇلارغا أن ادخلوا النار، ئوتقا كىرىڭلار دېگەن بىر بۇيرۇقنى ئەۋەتىدۇ. ئەمدى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مۇھەممەدنىڭ جېنى قولىدا بولغان زات بىلەن قەسەم، ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر ئۇلار شۇ چاغدا ئوتقا كىرسە، ئەلۋەتتە ئۇ ئوت ئۇلارغا ناھايىتى سەرۇن، سوغۇق ۋە سالامەت، يەنى ئۇنداق سوغۇق بىلەن مۇزلىتىۋاتمايدىغان، ناھايىتى سەرۇن، خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالامغا سەرۇن بولغاندەك، شۇنداق ھالەتتە بولاتتى، بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەت كۈنىدىكى تۆت تۈرلۈك ئىنساننىڭ ئەھۋالىنى بىزگە بايان قىلىپ بېرىپ دەيدۇكى، قىيامەت كۈنى تۆت تۈرلۈك ئادەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن ھۆججەتلىشىدۇ. يەنى ئۇلار ئاللا تائالاغا ھېساب بېرىش ئۈچۈن كەلتۈرۈلگەن چاغدا ئۆزلىرىدىن ئازابنى چېكىندۈرۈش ئۈچۈن ئاللاھقا ھۆججەت سۆزلەيدۇ بۇلار. ھۆججەت سۆزلەپ بىرىنچى ئادەم، گاس ئادەم دەيدۇكى، دۇنيادا قىلىنىۋاتقان سۆز ئاۋازلارنى، گەپلەرنى ئاڭلىيالمايدىغان، ئەتراپىدا بولۇۋاتقان گەپلەرنى ئاڭلىيالمايدىغان گاس ئادەم بىرىنچىسى. بۇ، ئىككىنچىسى، يەنى رجل أحمق، يەنى ئۇنىڭدا ئەقىل بولمىغان، بىر نەرسىنى چۈشىنەلمەيدىغان بۇ ئادەم. ئۈچىنچىسى، ياشتا قېرىپ كەتكەن، ئاڭلاپ چۈشىنىش قۇۋۋىتى قالمىغان ئادەم. تۆتىنچىسى، ئەنە شۇ ئاللا پەيغەمبەر ئەۋەتمىگەن بىر دەۋردە، يەنى پەيغەمبەر بىلەن پەيغەمبەرنىڭ ئارىلىقىدا ئۆتكەن مۇددەتتە ياشىغان بۇ ئادەملەر ھۆججەت كەلتۈرۈپ دەيدۇكى، پاڭ ئادەم دەيدۇ. ئۆزىنىڭ ئاللا ھېسابقا قارىتا ئېتىراز بىلدۈرۈپ، ئازابقا قارىتا قارشىلىق بىلدۈرۈپ، ئاللاھقا مۇنۇ ھۆججەتنى كەلتۈرۈپ دەيدۇكى، ئەي رەببىم، ئىسلام، مەن ھېچ نەرسىنى ئاڭلىمىغاندا كەلدى. ئاڭلىمايدىغان ھالەتتە. مەن ئىسلامغا كىرىشنىڭ زۆرۈرلۈكىنى بىلىش تۈگۈل، ئىسلامغا كىرىشنىڭ زۆرۈرلۈكىنى ئاڭلاش تۈگۈل، ئۇنىغۇ ئاڭلىدىم، ئىسلامنىڭ بۇيرۇقلىرى نېمە، ئىسلامنىڭ ئەھكاملىرى نېمە، ئىسلام نېمىگە توسىدۇ، نېمىگە بۇيرۇيدۇ، بۇنى ھېچقانداق بىر ئاڭلىمايدىغان، بۇنىڭدا مەندە ئاڭلاش ئىقتىدارى بولمىغان بىر دەۋردە مەن گاس ھالەتتە ئىسلام كەلدى. شۇڭا مەن بۇ سېنىڭ بۇيرۇقلىرىڭغا، چەكلىمىلىرىڭگە مۇشۇنداق بىر ئەمەل قىلماي دۇنياغا كەلدىم، بۇ يەرگە كەلدىم، يا ئاللا، دەرگاھىڭغا كەلدىم دەيدۇ. ئەمما ئەخمەق ئادەم دەيدۇكى، يەنى دۆت ئادەم دەيدۇكى، ئىسلام مەن ھېچ نەرسىنى چۈشەنمەيدىغان، يەنى دۇنيادا بولۇۋاتقان ئىشلاردىن بىرەر نەرسىنى مەن چۈشەنمەيدىغان بىر دەۋردە ئىسلام كەلدى. يەنى تېخى ئىش، بەلكى ئىش شۇدۇر، شۇ بولدىكى، كىچىك بالىلار مېنى زاڭلىق قىلىپ، ھايۋاننىڭ تېزەكلىرىنى ماڭا مۇشۇنداق ئېتىۋاتقان ھالەتتە مەن ئىسلام شۇ دەۋردە كەلدى، مەن ئاشۇنداق ھالەتتە دۇنيادا ياشاپ ئۆتتۈم، ئەي ئاللا دەيدۇ. ئەمما قېرىپ كەتكەن ئادەم دەيدۇ، ئەي رەببىم، مەن بىرەر نەرسىنى چۈشىنەلمەيدىغان، مۇشۇنداق ئەقلىي، يېشىم يوغىناپ قالغانلىقتىن، يېشىم چوڭ قالغانلىقتىن ئەقلىم تازا كۈچلۈك بولمىغان بىر دەۋردە ئىسلام كەلدى. يەنى ياشنىڭ چوڭلۇقى مۇشۇ يۈز بېرىۋاتقان ھادىسىلەرنى چۈشىنىشكە توسالغۇ بولغانلىقتىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەلەپلىرىنى چۈشىنىشكە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چاقىرىقىنى چۈشىنىشكە يېشى توسالغۇ بولغانلىقى ئۈچۈن بۇ يېشىنى سەۋەب قىلىپ كۆرسەتتى. ئەمما فىترەت دەۋرىدە ياشاپ ئۆلۈپ كەتكەن ئادەم، يەنى ئاللا پەيغەمبەر ئەۋەتىشتىن ئىلگىرى مۇشۇنداق ياشاپ دۇنيادىن كەتكەن ئادەم دەيدۇكى، ئەي رەببىم، ماڭا سېنىڭ ھېچقانداق پەيغەمبىرىڭ كەلمىدى. ماڭا ئاللاھنى يېگانە بىلىش، يەنى تەۋھىدنىڭ ھەقىقىتىنى ماڭا خەۋەر بېرىدىغان، يەنە ئاللاھقا ئىبادەت قىلىشنى، ئاللاھنىڭ دىنىغا كىرىش توغرىسىدا ماڭا بىرەر كىشى خەۋەر بېرىپ باقمىدى، يا ئاللا، دەيدۇ. ئەمەلىيەتتىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنىڭ سۈرە ئىسرانىڭ 15-ئايىتىدە دەيدۇكى، أستعيذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما كنا معذبين حتى نبعث رسولا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، بىز پەيغەمبەر ئەۋەتمەي تۇرۇپ قەتئىي ئازابلىمايمىز دېگەن. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنىڭ بۇ ھۆججەتلىرىنى، ئۆزرىلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلاردىن چىن ئەھدىلەرنى ئالدى. نېمىگە چىن ئەھدە ئالىدۇ؟ بۇلارغا چىن ئەھدە ئالىدۇكى، شۇ ھالىتىدە، شۇ چاغدا ئاللا ئۇلارنى بۇيرۇغان ھەر نەرسىگە ئىتائەت قىلىش توغرىسىدا، ئاللاغا ئىتائەت قىلىش توغرىسىدا چىن ئەھدىلەرنى ئېلىپ ئالىدۇ. ئۇلار بۇ چىن ئەھدىنى قوبۇل قىلىپ قىلىدۇ. ئاللا ئۇلارغا، ئۇلارنى ئىمتىھان ئېلىش ئۈچۈن ئۇلارنى بۇيرۇق قىلىدىغان بىر كىشىنى ئاللا ئۇلارغا ئەۋەتىدۇ. يەنى بىر پەرىشتىنى ئەۋەتىدۇ. يەنى ئاللا ئۇلارنىڭ ئاللاغا ھەقىقەتەن ئىتائەت قىلىدىغانلىقىنى، يەنى ئاللا ئۇلاردىن تەلەپ قىلغاندەك شەكىلدە ئاللاغا ئىتائەت قىلىدىغانلىقىنى ئىمتىھان قىلىش ئۈچۈن ئۇلارغا بۇيرۇق قىلىدىغان بىر كىشىنى، پەرىشتىنى ئەۋەتىپ، ئاندىن ئۇلارغا دەيدۇكى، سىلەر ئوتقا كىرىڭلار دەيدۇ. كىمكى شۇ ئوتقا كىرىدىكەن، ئاللانىڭ ئەمرىگە ئىتائەت قىلىپ، بۇيرۇقنى ئىجرا قىلىپ، ئوتقا كىرسە، ئوت ئۇنىڭغا سالامەت بولىدۇ، سەرۇن سوغۇق بولىدۇ، ئوت ئۇنىڭغا زەرەر يەتكۈزمەيدۇ. ئەمما قانداق بىر ئادەم ئۇ ئوتقا كىرمىسە، ئاللانىڭ ئەمرىگە ئاسىيلىق قىلىپ، ئوت دېگەنگىمۇ كىرەمتۇ دەپ بۇنداق قىلسا، ئۇ ئاللاغا ئاسىي بولغان بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئاسىي بەندە قاتارىدىن بولغانلىقى ئۈچۈن ئۇنى دوزاخقا كىرگۈزىدۇ. يەنى مالائىكىلەر ئۇنى دوزاخقا سۆرەپ ئەكىرىۋېتىدۇ. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، پىترەت، يەنى بۇ ئىسا ئەلەيھىسسالام بىلەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئوتتۇرىسىدىكى بىر پەيغەمبەرلىك ئۈزۈلۈپ قالغان مۇددەتنى پىترەت دەيمىز. مۇشۇ دەۋردە ياشىغان كىشىلەرنى ئەھلۇل پىترە، پىترەت ئەھلى دەيمىز. يەنى مۇشۇ كىتاب، ھېچقانداق پەيغەمبەرمۇ بولمىغان، كىتابمۇ بولمىغان مۇشۇ مۇددەت، مۇشۇ ۋاقىتنى پىترەت دېدۇق. ئەمدى مۇشۇنىڭغا، مۇشۇ پىترەت ئەھلىگە دۇنيادىن يىراق ھالەتتە، يەنى كىشىلەردە، ئىنسانلار توپىدىن يىراق ھالەتتە ياشىغان كىشىلەرمۇ مۇشۇنىڭغا قوشۇلىدۇ دەيدۇ. ياكى مۇسۇلمانلاردىن يىراق ھالەتتە ياشىغان، دەۋەت ئۇنىڭغا قەتئىي ئىسلام دەۋىتى يەتمىگەن ئادەملەرمۇ مۇشۇ پىترەت ئەھلىنىڭ قاتارىغا قوشۇلۇپ كېتىدۇ. بۇنىڭدا ئەمدى بىر نەچچە خىل قاراشلار بولۇپ، مۇشۇ ھازىر ئەمدى پىترەت ئەھلىنىڭ بىز ھەدىستە تۆت تۈرلۈك ئادەمنىڭ قايتا ئىمتىھان قىلىنىدىغانلىقىنى، بۇنى ئېنىق ھەدىستە كۆرۈپ ئۆتتۇق. لېكىن دۇنيادا مۇسۇلمانلاردىن يىراق ياشىغان، تاغلىقلاردا ياشىغان، ئىسلام دەۋىتى يەتمىگەن رايونلاردا ياشىغان كىشىنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ دېگەندە، ئۆلىمالىرىمىز بۇنىڭ تۆت خىل قاراشتا بولۇپ، بىرسى، يەنى مۇشۇ ھازىر ھەدىستىكى قاراش شۇ، يەنى ئۇلار دەيدۇ، شۇنداق ئادەملەر، ھەدىستە ئوتتۇرىغا قويغان تۆت تۈرلۈك ئادەملەر بولسۇن ۋە شۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان دەۋەت يەتمىگەن شۇ ئادەملەر قىيامەت مەيدانىدا ئوت بىلەن ئىمتىھان قىلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى ئوتقا كىرىشكە بۇيرۇيدۇ. كىمكى ئۇلاردىن شۇ چاغدا ئوتقا كىرسە، ئوت سەرۇن سالامەت بولىدۇ، كىرمىسە، ئۇ ئاللاغا ئاسىي بولغان بولىدۇ، دوزاخ ئەھلىدىن بولىدۇ. شۇڭا ئىسلام دەۋەت يەتمىگەن ئادەملەرنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ دېسە، تۆت خىل قاراشنىڭ بىرسى قىيامەت كۈنى ئىمتىھان قىلىنىدۇ دەپ مۇشۇنداق قارالغان. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.